گورنمنٹ بوائز ہائی اسکول چاسر ءَ سال ءِ گڈسر ءَ اسپورٹس ویک بندات کنگ بوتگ انت۔ اے اسپورٹس ویکانی بنگیجی اسسٹنٹ ڈویژنل ڈائریکٹر ممتاز بلوچ ءَ کت۔ ما ادا نودربر ءُ سینئر استاد ریاض احمد ءُ مہمان ہاس اسسٹنٹ ڈویژنل ڈائریکٹر ممتاز بلوچ ءَ جست کناں کہ وھدے کہ اسکولانی توکا اے وڑی لیب ءُ گوازی بنت، نودربراناں چے فائدہ رسیتی ءُ آ اسپورٹس ویک ءِ بابت ءَ آئی ءِ ہیال ءُ لیکہ چی انت؟ گوشیں کہ مئے کرا ساری ہم گوشتگ ات وتی ما انوگریشن سرمنی ءَ کہ کو کریکولم کہ ہستیں نصابی سرگرمیانی گوما عام نصابی ہم سرگرمی مئے کرا ہستاں۔ اشاں چہ مستریں فائدہ اسٹوڈنٹسانی اے بی کہ آنی جسمانی نشونما بی ءُ ذہنی نشونما واسطہ ضروری ایں کہ یک صحت مندیں جسمے بہ بی، صحت مندیں جسمے گونا ہستیں نوں تو یک شریں وڑیا گروتھ کنے ءُ تئی ہستیں ذہنی گروتھ ہم بی۔ مستر مستریں فائدہ جسمانی نشونما ایں۔ ءُ پدا اے سالانی سال کہ گونڈو یکیں ہما کورسز وغیرہ کہ چلگاں، چاں چہ بلکیں بوریت فیل بکنن۔ نوں ایشانی واسطہ نوکیں ایکٹیویٹیز اے مزید موٹیویٹ باں، وتی اسکول ءِ گوما وانگ ءِ گوما اشانی لگاؤ ہم گیشتر بی۔ اشیں کہ ادا ما اسپورٹ ویک سالانہ ہر سال کناں، اشی توکا سرکاری نیمگ کم باز مئے بجٹ توکا گیمز ءِ چیزی زر کیت، گیمز فنڈ ءِ مد ءَ، اور باقی ما ٹیچر ہم چیزی تعاون کناں، گیشتر تعاون مئے ٹیچرانی اور سرکار ہم تعاون کن۔ اور مئے اسپورٹ ویکانی مول مراد کنگ اشیں کہ اے واسطہ ما اشاں برقرار داراں یا برجم داراں کہ طالب علمانی توکا نی علم حاصل کنگ، تعلیم حاصل کنگ شوق زیادہ پیدا بہ بی۔ منی نام زکریا طالب حسین ایں، من چہ کلاس دہم ءَ چہ تعلق داری۔ او اے کہ ہمو سال ءِ آخری اسپورٹ ویک باں، آخری منتھ ءَ سال ءِ مارا باز وش لگاں کہ ما 11 ماہ واناں او یک ویک یا مئے یعنی کہ خواہش پورا باں، ما لیب کناں یعنی۔ او اے یک وانگ ءِ توکا یک ہم حصہ اے، بلائیں حصہ اے او یعنی کہ یک صحت مندیں اسٹوڈنٹ ءِ واسطہ ضروری ایں۔ او یعنی کہ ادا لیب، ہرچ وڑیں لیب بنت، ما سک خوشاں کہ مئے واجہ اے وڑ بنت، ما واجہ منتواراں باز دل ءِ جھلانکی ءَ چہ کہ مارا اے وڑیں موقع دیاں، ہرچ وڑیں موقع دیاں کہ ہرچ وڑیں لیب ءِ توکا حصہ یعنی کہ زورگ ءِ موقع مارا دیاں۔ منتوار شمئے۔ اے سیریز ءِ توکا فٹبال ایں، کرکٹ ایں، والی بال ایں اور سلو سائیکلنگ ایں، رسا کشی، یعنی سات کشی ما ایر بلوچی گوشاں، اور چمچہ ریس اور 100 میٹر دوڑ اور ہمیں کہ است بلوچی کپگی ہم بیت۔ نام عامر علی، ما شی دہم بی کلاس ءَ تعلق داریں۔ اے گولڈن ویک ہر سال مطلب مئے ٹیچر منیج کناں، سک باز وش مار لگی، چیا کہ یک وانگ ءِ حصہ اے۔ اے کہ بان نا، آ کجام اسٹوڈنٹ دلچسپ بی پہ وانگ ءِ واسطہ و پہ چیا کہ ہمے واسطہ کہ اے گولڈن ویک با آ کجام کہ اسٹوڈنٹ ءَ کہ ہما ٹیلنٹ ہستیں، یا کرکٹ یا فٹبال یا والی بال، آ کجام مطلب ٹیلنٹ یا نا، ہما ٹیلنٹ ءِ گوما وتی the talent بھی پیش داشت کاں۔ گورنمنٹ آف بلوچستان ءِ مئے کرا ہستاں کلسٹر بجٹ کہ اسکولزانی ہستاں، غالباً مئے کرا 92، 93 آئی اسکولاں میل فیمیل اشانی یا مردی ہستیں اسپورٹ ءِ ناما۔ نوں اسٹوڈنٹ انی کہ ہما تعداد ہستیں، انرولمنٹ ہمانی حساب ءَ چیزے ءَ بازاں، چیزے ءَ کماں، بلے ہستیں مئے کرا اے بجٹ۔ آیانی ہمے گوشگ ات کہ یک جان سلامتیں چاگردی ءِ واسطہ لیب ءُ گوازی المی انت۔ وھدے کہ اسکولانی توکا اے وڑیں لیب ءُ گوازی بنت، گڑا نودربرانی لیب ءُ گوازی ءِ ہوریا وانگ ءِ نیمگا ہم حب ءُ واہگ گیشتر بیت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، تربت۔